اسان رستي ۾ آهيون ته ان جي ڪري سگنل ڀڄي ٿا وڃن ۽ پوء وري توهان سان رابطو ڪٽجي ٿو وڃي ۽ رابطو ڪٽجي ٿو وڃي ته وري مونکي لائيو اچڻو ٿو پئي. سو مان اهو ئي ٻڌايان پئي ته منهنجو جيڪو ڪيسٽ اچي ٿو عيد جو البم ايس آر پروڊڪشن ۾ ادا شاهد راهوجي جي تمام بهترين ڪمپني ادا شاهد راهوجي جي ۽ اسان جو تمام پيارو سنڌ جو سهڻو ۽ سٺو شاعر ادا سليم چانڊيو ۽ سيد ساگر شاهه ۽ ان سان گڏيل ٻيا به جيڪي شاعر آهن ۽ ادا صدام لاکير تمام بهترين شاعر اهي به انهن سڀني جي گڏيل شاعري ۽ سليڪشن ايس آر پروڊڪشن ۾ منهنجو البم اچي ويو انشاء الله توهان جي دعا کپي ۽ جيڪو آهي سو ميوزڪ جيڪو آهي استاد عرفان علي سمون صاحب جو. مان اهو چوان ٿي ته جيڪي فرينڊ ڏسن ٿا اسان کي اهي جلدي جلدي اچن ۽ ميسيج ڪن. مهرباني ادا راشد بليدي. انترا سوري انتظار رهندو جلدي ختم ٿيڻ وارو آهي انتظار. شاعر شفيع محمد جويو تمام بهترين شاعر سعودي عرب کان مهرباني انهن جي. ادا عرفان علي سومرو السلام عليڪم ادا. شاعر شفيع محمد جويو توهان سڀني کي سلام ٿو ڏي. وعليڪم سلام وعليڪم سلام ڀا ڀا شفيع محمد مهرباني مهرباني. توکي نه آهي شفيع. بس انشاء الله انشاء الله توهان جي دعا کپي ۽ اسان جي ڀرپور ڪوشش آهي ته تمام سٺو البم ٿئي ان جي ڪري ليٽ ٿي وئي آ پر هاڻي بس عنقريب عيد تي البم اچڻ وارو آ. ۽ ڀاء شفيع کي گذارش آ ته ڀاء عيد اسان وٽ ڪري اچي ۽ مهرباني ڪري پاڪستان وساري ڇڏيو سائين شفيع محمد بابا شفيع کي استاد اسان جو بهترين شاعر سائين شفيع ان کي گذارش آ ته پاڪستان اچي عيد ڪري ۽ اسان سان گڏ شو ۾ گڏ ويهي مهرباني ڪري. ماشاءالله ماشاءالله ماشاءالله. اسان جو شاعر غفور جويو غفور جويو صاحب سڄي سنگت جيڪا به آهي. ۽ انشاء الله مونکي ڏاڍي خوشي آ ته منهنجو هي البم وري ٻيهر ايس آر پروڊڪشن ۾ اچي رهيو آ ڇو جو منهنجو پهريان به البم جيڪو هيو ان کي به تمام وڏي پذيرائي ملي هئي توهان جي محبتون توهان جو پيار ايترو فنڪارن سان اسان سان توهان جي مهربانيون. ۽ اسان جو تعاون ذوالفقار گهوٽو. Thank you. Zulfiqar گهوٽي جو تعاون آ وڏو. Thank you ادا thank you مهرباني وڏي وڏي توهان جي مولا توهان کي سلامت رکي. ڪجهه ڏينهن اڳ ۾ ادا شاهد راهوجو مون کي به چيو هيو ته ايس آر پروڊڪشن جي پيج تان توهان لائيو اچو ته ڪجهه ٿوري مصروفيات هئي ان جي ڪري اتي ان پيج تي مان اچي نه سگهيم ان ڪري مان اهو ئي سوچيو ته پنهنجي I D تان مان لائيو اچان ۽ مان اهو ميسيج ڏيان ته بس انتظار جون گهڙيون ختم ٿيڻ واريون آهن ۽ انشاء الله منهنجو 17 18 تاريخ تي آهي رڪارڊنگ آهي منهنجي ووڪل آهي رکيل ان کان پوء شو ان کان پوء انشاء الله ڪيسيٽ رليز ۽ الائي ڪهڙي نئين انداز سان وي آء پي سنگ استاد شبير جنجهري سان گڏ استاد شبير. مهربانيون مهربانيون سنگت سڄي جون. ٿورو روشني ٻاريو استاد شبير. روشني جيڪا آهي سا آهي. مهرباني وڏا لائق. السلام عليڪم ادا سليم چانڊيو ڇا حال آ منهنجا پيارا ڀاء مولا غازي توکي حياتي ڏي منهنجو سهڻو ڀاء منهنجو پيارو ڀاء ۽. سنڌ جو بهترين شاعر سليم چانڊيو ۽ تمام سٺو شاعر جنهن جا ايڏا سٺا گيت آهن لکيل ۽ جيڪي مونکي ڏاڍا پسند ايندا آهن تمام گهڻا ۽ منهنجي خوش نصيبي آهي اها ته مان ادا شاهد راهو جي وٽ ڪيسيٽ ڪندي آهيان ڪم ڪندي آهيان استاد عرفان علي سمون صاحب هو ته سنڌ جو وڏو نالو آهي ۽ تمام بهترين ميوزڪ ته مونکي الاهي الاهي خوشي ٿيندي آهي مونکي ڀلي مان ڪيسيٽ دير سان ئي ڪيان پر اهو هوندو آهي منهنجي ڪوشش اها هوندي آهي ته مان سٺو البم ڪيان ۽ وڌيڪ اهو توهان کي پسند اچي ٿو الائي نه انشاء الله پسند ايندو ڇو جو اسان جي محنت رائگان نه ويندي. شاهد راهوجا جي محنت هوندي آهي. ادا شاهد راهوجو تمام گهڻي محنت ڪندو آهي هر فنڪار تي تمام گهڻي ۽ ادا سليم به انهن سان گڏ ئي هوندا آهن ۽ سيد ساگر شاهه انهن جا به.